امید کرنا سارے ٹھیک ہوسو۔ میں حسن وقاص، تکی رہے اپنا یوٹیوب چینل چکسواری ٹی وی آفیشل۔ ویورز، اس موجود ہاں ضلع بھمبر نی ایک بہت ہی مشہور دربار ہے، اس نا نام ہے بابا شادی شہید۔ اج اساں کی اس نے بارے چ وی دسنے آں، معلومات دینے آں، نال تساں دربار وی دسنے آں، تے شروع کرنے آں اج نی ویڈیو۔ ویورز، اس علاقے نے ایک بندے جنہاں ناں سی گوہر چند پال، جڑے نا اتھے نے ولی بابا شادی شہید، انہاں نے والد صاحب سن۔ تے انہاں نے گھر کوئی اولاد نہیں سی ہوئی رہی۔ تے بالکل اسے علاقے نے اسے جگہ نے کوئی ولی سن جنہاں ناں سی میراں جی۔ او انہاں کول گئے، انہاں دسیا نے کہ جناب ماڑے گھر اولاد نہیں ہونی پئی۔ تے جڑے پھر میراں جی سن، انہاں دعا کیتی ہے تے انہاں آخیا کہ تساں نے گھر چار پتر ہوسن، یا سب تو بڑا پتر تساں نا ہوسی نا، او وقت نچنے والا ولی ہوسی۔ تے اسے تو ہویا، جس طرح پیراں دعا کیتی ہے میراں جی ہوراں، تے انہاں نے گھر جڑا نا چار پتر ہے۔ جڑا انہاں بڑا پتر سی نا، جنہاں نے بارے چ انہاں آخیا سی کہ اے جڑا نا اچھنے والے وقت نے ولی ہوسن، او بولنے چالنے کون سن، بالکل ہی خاموش رہنے سن۔ تے جڑے گوہر چند پال سن، او واپس گئے میراں جی ہوراں کول، تے انہاں آخیا کہ جڑے ماڑے بڑے پتر ہن، جنہاں تساں نے بارے چ میں آخیا سی کہ اچھنے والے وقت نے ولی ہوسن، او بالکل بولنے چالنے کونی۔ تے اگوں انہاں کی جڑا پیراں فرمایا کہ جس طرح وی آئن، جس حال چ وی آئن، انہاں کی اتھے ہی رہن دیو۔ تے حضرت بابا شادی شہید ایک صوفی بزرگ سن۔ بادشاہ بابر نے دور وچ چبھ راجپوت خاندان نے او پہلے ایسے انسان سن جنہاں اسلام قبول کیتا سی۔ بابا شادی شہید ایک بہت ہی مشہور طبیب سن۔ انہاں کی ایک دفعہ دلی وچ ایک شہنشاہ سی، اس نا علاج کرنے والے بلایا گیا سی۔ بابا شادی شہید گئے، انہاں نے علاج کیتا تے اللہ تعالیٰ نے فضل و کرم نال او ٹھیک وی ہوئی گئے، جس نی خوشی چ بادشاہ بابر اپنی ایک بیٹی نا رشتہ نکاح بابا شادی شہید نال کرایا۔ اس تو بعد انہاں ایک ہور نکاح وی کیتا، ہمایوں نی بھانجی نال، جیڑی قندھار نے پیر ہیبت نی بیٹی سن۔ ہمایوں بابر نے بیٹے سن۔ بابا شادی شہید کل چار شادیاں کیتیاں سن۔ ویورز، تساں دربار نے اندر دو قبراں جڑیاں تکن لگے ہوئے ہوسو۔ ایک قبر ہے حضرت بابا شادی شہید نی، تے اس نال جڑی دوسری قبر جڑی ہوئی ہے، او وی انہاں نی ایک بیوی، جنہاں ناں سی رانی تکیال، انہاں نی قبر ہے۔ اے دوواں نی قبر جڑا ایک مزار نال جڑی ہن بالکل۔ بابا جی ہور جسلے مسلمان ہوئے تے انہاں نا جڑا ناں سی، او سی شاداب خان۔ ویورز، اساں جڑی انٹرنیٹ تو معلومات اکٹھی کیتی ہوئی ہے، اتھے ایک جگہ لکھیا سی قاضی محمد فاروق، جو عربی اور فارسی نے عالم سن۔ انہاں نے ہتھ پر جڑا نا بابا شادی شہید اسلام قبول کیتا سی، تے انہاں انہاں نا ناں شاداب خان رکھیا سی۔ دوسری جگہ اساں اے پڑھیا ہوا ہے کہ شہنشاہ اکبر جلے حضرت بابا شادی شہید کی کشمیر نا گورنر بنایا ہوا ہے، اولا انہاں کی لقب دتا سی شاداب خان۔ باقی اصل حقیقت تے اللہ تعالیٰ بہتر جاننے۔ اے آزاد کشمیر نی دوئی سب تو جڑا نا بڑی دربار ہے، اس لے پہلے کھڑی شریف ہے نا، تے اس تو بعد دوئے نمبر پر اے ہے۔ تے اس نے جڑا نا بارے اے گل جڑا کافی زیادہ مشہور ہے کہ جتنے بھی بے اولاد جوڑے نا، جنہاں گھر اولاد نہیں ہونی، او اتھے اچھنے منت منگنے، تے انہاں ولیاں نے وسیلے نال اللہ تعالیٰ انہاں کی بچے عطا کرنا۔ حضرت بابا شادی شہید نا مزار ضلع بھمبر نے علاقے جنڈی چونترا وچ ہے۔ اتھے دور دراز تو لوک اچھنن، منتاں منگنن، تے جلے انہاں نی مراداں پوریاں ہونیاں اور او اتھے اچھی تے بکرے ذبح کرنن، جس کی عقیقہ آخیا جانا وے۔ اتھے زیادہ تر زائرین جڑے اچھنن، انہاں نا تعلق پنجاب نال ہونا وے، خاص کر جمعے والے دن اور اتوار والے دن کافی زیادہ رش ہونا وے۔ اے جڑے کمرے تساں تکن لگے ہوئے ہو، اے جڑے دور دراز تو زائرین اچھنے، اے انہاں نی رہائش واسطے بنائے گئے۔ اتھے جڑے بھی بندے بکرے آنن، اگے محکمہ اوقاف نے بندے جڑے انہاں کی اوہ بکرے پکائی تے دینن، جڑے کچھ چند روپے فیس گھنن۔ باقی اتھے ایک چھوٹا جہا بازار بھی ہے، جتھے تساں کی ضرورت نی تقریباً ہر چیز لبھی جانی ہے، جس نے وچ ہوٹل بھی ہیں، کھانے پینے نی اشیاء اور بچیاں نے کھلونے وغیرہ۔ ویورز، اتھے جتنے بھی بکرے ذبح ہونے ہن، انہاں وچوں ہر بکرے وچوں 2.5 کلو گوشت محکمہ اوقاف والے رکھنے۔ ویورز، اے جیڑا تساں کمرہ تکن لگے ہوئے ہو، اس کمرے نے اندر اوہ بکریاں نے مطلب کھل وغیرہ لانے۔ ویورز، مزار نال اک پہاڑی ہے، اساں اس پہاڑی پر موجود ہاں۔ اتھوں کھلی تے تساں مزار نا بلکہ پورے ضلع بھمبر نا اور وادی سمانی نے خوبصورت نظارے تکی سکنے ہو۔ امید کرنے آں ویورز تساں کی اج نی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر تساں کی ویڈیو پسند آئی ہے، ویڈیو کی لائک کرو، چینل کی سبسکرائب کرو اور اپنا پیارا جا کمنٹ بھی کرو۔ اور انشاءاللہ نیکسٹ ویڈیو چ کسے نویں جگہ پر ملاقات ہوسی۔ تب تک اللہ حافظ۔